السلام علیکم معزز ناظرین، میں ہوں آپ کا ہوسٹ خالد بلال، تساں دے ساݙا یوٹیوب تے فیس بک چینل جدید سولر سسٹم۔ امید کرینداں کہ سارے دوست خیریت نال ہوسن۔ حاضر تھئے ولا نویں ویڈیو دے نال، کیونکہ ݙو ترے ݙینہہ تھی ڳئے، ریٹ دی کوئی اپڈیٹ اساں کوئی نہیں ݙتی۔ ریٹ جاں وی ایویں سمجھ کم تھیندن یا زیادہ تھیندن تاں اساں دستی اپڈیٹ ݙیوݨی ہوندی ہے، کیونکہ کافی دوست ساݙے انتظار دے وچ ہوندن تاں اپڈیٹ دے وچ، کیونکہ جئیں وی پینل گھنݨے ہوندن، او ݙیہدا پیا ہوندے، اگر ریٹ کم تھیندے پئے ہوندن تاں مزید او رک ویندے، اگر اپ تھیندے پئے ہوندن تاں جئیں بندے گھنݨے تاں پچھوں کوشش کریندے کہ زیادہ پیسے نہ بھرݨے پون۔ تاں کافی دوست ساݙے رابطے دے وچ وی ہن پئے کہ جاں ریٹ اپ دی کوئی پوزیشن بݨے تاں ساکوں ݙسیسو۔ تاں تمام دوستاں کوں اے ولا وی اساں ݙسیندے پئے کہ جیڑھا سولر پینل دے ریٹ ہن پئے، فی الحال ایندے وچ تیزی آوݨ دا کوئی امکان کوئی نہیں نظردا پیا۔ کیونکہ اگر ایندے وچ کوئی امکان جس ویلے وی نظردا پیا ہوسی یا صورتحال بدلدی پئی ہوسی تاں دستی انشاءاللہ اپڈیٹ ݙیسوں۔ تاں فی الحال کوئی امکان کوئی نہیں، کیونکہ سولر دی مانگ وی کافی کم ہے پئی۔ تاں ایں وجہ دے نال وی تے پچھوں ریٹ دے وچ منڈی دے وچ وی مندی آندی پئی ہے۔ ڈیلی بیس دے اتے روپیہ 8 آنے پر what the rate کم تھیندا پئے۔ تاں ایں وجہ دے اتے فی الحال وی کاروباری جیڑھے حضرات جتنے وی ٻیٹھن، کافی نال اساں رابطہ ڈیلی بیس تے کریندے ہیں، لیکن فی الحال ریٹ دی اے کوئی وی کائنی آہدا پیا کہ ریٹ اپ تھیوݨ دا امکان۔ فی الحال وی ہر بندے دے دل وچ اے خوف ہے یار ریٹ، مال تھوڑا منگواؤ، ریٹ ڈاؤن تھیندا پئے، مال تھوڑا منگواؤ، ریٹ ڈاؤن تھیندا پئے، اے پوزیشن ہے۔ تاں مزید وی اللہ کرے ڈاؤن تھی ونڄن، کیونکہ کافی سارے دوست ہن پئے، جتھاں پہلے سسٹم تاں 10 لکھ روپیہ لڳدا پیا ہئی، تاں چلو جیڑھے غریب بندے ہن، ہݨ اگر 8 تے 7 تے آوس تاں او وی لوا گھنسن۔ تاں اللہ دے حکم نال ہݨ تہاکوں ݙساؤں چا اے ریٹ جیڑھے چلدے پن اڄ دے۔ لونجی دا اڄ دا 550 what the جیڑھا ریٹ ہے 76.5 روپے پر واٹ۔ تے ایں توں علاوہ کینیڈین دا مال وی موجود ہے، اگر او وی کہیں دوست کوں ضرورت ہووے تاں او رابطہ کر سڳدے۔ او 76 روپے پر واٹ مل ویسی، ٹیئر 1 دا مال، اے گریڈ the, guarantee والا، تسلی بخش بالکل۔ تاں ایندے توں علاوہ کوئی خاص بی گریڈ دے وی کافی سارے نال دوست رابطہ کریندے پئن۔ بی گریڈ دے یا کھلا مال، لاٹ والا مال صحیح کوئی نہیں آندا پیا اس ٹائم مارکیٹ دے وچ۔ تاں جیندے کولوں پئے بی سی پرنٹ والا یا ݙوجھا، تاں ایویں سمجھ اوندا وی میکسیمم میں رلا کے ݙسیندا پیاں، 30,000 توں گھن کے تے 35,000، 36,000 تک اوندا وی وکرا کھڑے تھیا۔ تاں ایندے توں علاوہ ول تہاکوں سوگو دا ݙسوں چا، سوگو دا جیڑھا ریٹ ہے پیا، او ہیوے 76 روپے پر واٹ تے جنکو دا وی 76 روپے پر واٹ ہیوے۔ تاں ایندے توں علاوہ انوریکس دا وی 76.5 روپے پر واٹ ہیوے۔ او وی کہیں دوست کوں ضرورت ہووے تاں او وی مل ویسی۔ تاں ول ایندے توں علاوہ 650 واٹ 5194 پیمائش دے جیڑھے پینل ہن پئے، اوندا وی تہاکوں ریٹ ݙساؤں چا۔ او وی کیونکہ کافی دوست ساݙے کول پچھدن، اے گریڈ دے پینل او ٻہوں گھٹ آندے پئن۔ آندا لوکل مال پئے، کھلا مال پئے، لاٹ والا مال پئے، لاٹ والے وی اچھی پینل ہن، اگر تساں گھنسو تاں کوئی انہاں چ زیادہ ایہو کوئی نہیں، اے تھوڑی ایندے توں اے گریڈ توں the life ݙسیندن، کمپنی ݙسیندی کہ کم ہے پئی، باقی رزلٹ موقع دا بالکل برابر ہے، اچھا رزلٹ ہے۔ تاں اوندا جیڑھا ریٹ وی جیڑھا کہیں دے کولوں ملدا وی پئے فی الحال تاں ساݙی نظر وچ ساݙے کولوں تاں کوئی نہیں، تے جیڑھے بندے دے کولوں ہے وی صحیح تاں ایں ٹائم 42,000، 42,500 دا ݙیندے پئن 5194 پیمائش والا۔ تاں باقی وی اگر کہیں دوست معلومات گھنݨی ہووے سولر دے حوالے نال تاں او ساں رابطہ کر کے انشاءاللہ گھن سڳدے، ریٹ دے حوالے نال وی گھن سڳدے، ٹیوب ویل they حوالے نال وی معلومات گھن سڳدے۔ اگر کہیں دا کوئی انویٹر دا مسئلہ ہووے تاں او وی آن لائن سیٹنگ اساں انشاءاللہ کرویندے رہنے ہیں، او وی کروا ݙیسوں۔ ہاں، اے ہے کہ تھوڑا ٹائم دی قلت ہووے تاں کہیں ٹائم تھوڑا ویٹ کرݨ گھدا کرو۔ تاں کافی دوست کول رابطہ وی کریندن، ناراضگی دا اظہار کریندے، پر اساں کال کیتی تے کال تساں اٹینڈ نہیں کر سڳے۔ تاں ایں وجہ توں تے تھوڑا مسئلہ بݨدے، کیونکہ کم وچ ہوندے ہیں۔ تاں انشاءاللہ او وی کرویسوں، کہیں کوئی ضرورت ہووے، پچھݨا ہووے، جیڑھے بندے بے فکر تھی کے ساݙے کولوں پچھ گھدا کرو، کوئی مسئلہ نہیں۔ ہݨ آنے ایں سسٹم دے حوالے نال تہاکوں ݙساؤں چا، ٹائم we اتوں ویڈیو دا اینڈ تھی ہے۔ تاں جیڑھے نا اے 20 پلیٹاں ہن 550 what لونجی دیاں، تے ٹیکو دی موٹر ہے 15 ایچ پی دی، تے جیڑھا انویٹر لڳا پئے، لڳا پئے 1518 دا، انویٹ کمپنی دا۔ تار کیبل نال اے سارا سسٹم یعنی کہ مکمل اے جیڑھا تھیندا پئے، ٹیکو دی جیڑھی موٹر ہے، 1,45,000 دی 15 دی موٹر اس ٹائم آندی پئی ہے۔ تے جیڑھا انویٹر ہے، اے 48,000 دا وی ہݨ آندا پئے، 50,000 دا وی آندا پئے اور 52,000 دا وی آندا پئے۔ اے ترائے ورائٹیاں دے وچ آندے پئے ہݨ۔ تاں اے ٹوٹل ایویں تار کیبل انسٹالیشن مکمل کر کے 10 لکھ تے 65,000 روپے ایندے تے سسٹم تے خرچہ آندا پئے، کیونکہ اے جیڑھا ایندا پر what ہے پیا، اے 78 روپے پر what the اے خرید ہے پئی سولر پینل، کیونکہ اڄ مزید ریٹ کم تھئن تاں اساں وت کم دا ݙیسے، تاں اے جیڑھی خرید ہے پئی 78 روپے پر what the ہے پئی۔ تے ایندے نال ویڈیو وی لمبی تھیندی پئی ہے، اپݨا خیال رکھیسو، ݙیسو اجازت، اللہ حافظ۔